الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال تعالى أعوذ بالله من الشيطان الرجيم وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَقَالَ تَعَالَى لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ آج جو سیاسی مختصر درس و پروگرام چوتے ہیں بزرگن نوجوانن سوی تمیک محور روزی صحیح بخاری کا حدیث مبارک یہ حدیث مبارک پر اللہ صلی اللہ علیہ وسلم اور حدیث شروع کرنے برونٹ توسری قصیتس کی سون ایمان چو یمسات قلام اسکران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیم یمسات یست قلام اسکران سو اس تیم رب سندی اذن کر اور اسی سو ایمانی قط یمی گواہ قرآنی مجید ربان فرمان کہ وما آتاکم الرسول فخذوه وما نحاکم عنه فانتهوا اسے مسلمان سو بنیادی طور لازمن یل اسی رسالت اس پر ایمان چھو تیلی چھو پرتکہ کلام یس کائنات اندر بو یت امت اس محمد رسول اللہ صلی اللہ سو رٹن چھ بنیاد اسلام یچ ایمان کس ربان فرما کہ مما ینتق عن الحوا ان هو الا وحی یوح یہ تہمس کلام اس کران محمد رسول اللہ سو اس کلام چو کران سو چو رب سن طرف وحی یہ سو زیر بحث حدیث مبارک اس انو یہ سو صدح شت وری بروٹ اسیت امتس بیان کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سو حدیث مبارک بنیادی یس تمن حالاتن پر بنیادی تو روشنی تراوان چھ یمن حالات ان مقابل آز کران حدیث مبارک کے راوی چھ حضرت حذیفہ بن الیمان رضی اللہ تعالی صحابی راوی حدیث چھ تمن کیا چھ نام حضرت حذیفہ بن الیمان رضی اللہ تعالی نو امیس سنن صاحب سر رسول اللہ مثلا سچی باز اسرار بالخصوص منافقن نشان دہی کرمز محمد رسول اللہ مثلا صاحب سر
مدینچی زندگی اندر اس وار مناسکی لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم اس نے حالات تم کرن تم قط ایم موجبن کہ لوخ ونن تم تراون یہ افواہ کسا پیغمبر اس پیغمبری کی امس کرسی تھپ کر اسے امس لگ و پنی ساتھی وطنی شٹا تعمل کر محمد رسول اللہ لیکن بعض منافقن ناون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم حضرت حذیفہ بن یمان لیکن یہ ونکس سون موضوع یمے راوی چھ حدیث مبارکس بیان کران اور فرماوان کہ کان الناس یسالون رسول اللہ عن الخیر صلی اللہ عادت مبارک و صحابہ تم یم ساس یہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سوال اس کرا کہ چیز پرچھان اس عادت مبارک اس تم اس اکثر سوال کرا خیر اس متعلق کت متعلق خیر اس وکنت اسأله عن الشر مگر میں سا اس عادت یت پہ سوال کرا بوس کرا کت متعلق شرف متعلق صحابہ کت متعلق اس کرا خیر مگر بہ کت متعلق اس کرا یہ کس بیان کرا حضرت حذیفہ بن الیمان رضی اللہ تعالی عنہ مخافت ان یدرکنی بہت زیادہ شرف متعلق ان موجود سوال کرا نوس اندیش گسان خوب گسان کن سات اس میں شر رکھن بروخ کن یون میں اس نے خبری شو شر اور باس بنیادی شر رجنی شر اس پر عمل پیرا گسید میں خبر آسم نہیں شو شر یہ کہت سے سچناوان کی شر اس چھن پریت کنی شر اس لکھی دی شر یا پریت کن شر چھن اس انسان شر باس واریا چیز سے بہائی چھا لوٹ چھو دونک چھو اپس چھو یہ چھو انسان شر اتھی یمان چھو واجہ پرت کس انسان مگر واریا شر چھو یہ بنیادی طور انسان اس وقتی طور باسان کیا چھو اتھو چھو میں فوئی ریش کر مگر تمہیں نتیج کیا چھو حسن یہ چھو شر اویس امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرمان فرمان اس کے لیس العاقل الذي يعلم الخير من الشر وانما العاقل الذي يعلم خير الخيرين والشر الشرين عقل منس نشانی چھنا کہ ایک طرف اسی خیر بی طرف اسی شر امس تک پرزنام یہ چھنا عقل منس نشانی شر تو خیر اس درمیان چھ بسا اوقات حیوان اس تگان فرق کر تو چھ اگر حیوان اس آسان وقت کراس کر اور ایم بچن اس دشن کھوپن باسا گرد چھ پکا شروع کر گرد چھ کراس کر ایم بچن کراس کر کیسے یہ عقل چھ مس اللہ تعالیٰ نے عطا اسے انسان سے انسانیوں تو کمال چھنے تمیس تاکہ فرق کرے کت کا درمیان کھر است نہ دبان عقل مانگو سو انسان ہمی زکھر بروہ کنی آس کس کو اور ایم تاکہ پت تاکہ اس پر از نامن زیادہ بہتر کھر کس اور بے آس نہ زشار بروہ کنی ایم پت تاکہ اس پر از نامن زیادہ خطرناک شار کس یہ گئے عقل بھی یہ لگی نوجوانن واریا جملہ ضرور ہے سانی زندگی اندر سے انسان بس اوقات ز شر بروک کنی اس امی چن چایس آسان کہ امی چو اخنت اخ شر آسان اختیار کر امی چن وقت یہ مر رہے انسان یہ تو عقل ہوتا قاض چو سگا چو سو شر اختیار کرن یہ تو نقصان کم ہے راوی حدیث کو حضرت
Huzafa bin Yemen radıyallahu teala ferman ma khafata an yudrikani. Basa us aksar şahs mutalik peygambere sawal kara sallallahu. Yani andiyeşi ki me go su şarratu me as kabri şar. Go şara sandar ki vay etim şara san yiman zahit yuk şasan. Maga timçin asıl sıhhiye asan su bine dişara asan. Fakult ya Resulallah. Ama da sokur mi agda saval peygamberes. Sallallahu. Agda kur mi vay? Mi os altı işara sınıfı. Mi kur saval ki inna kunna fi cahiliyetin ve şer. Ya Resulallah sallallahu aleyhi ve sellem tuğundi nubuvatı brumot kösez cahiliyete sandal ve şara sandal. Kız lafız gelip. Sıçıyız. Ya Resulallah sen ne kadar agda saval. Ya Resulallah sen yemsat tuğun nubuvatı ki aftam tuluğuz gasnay. En brumot kösez don çizermez. Akkat mısız? Cahiliyete sandal. Bir akkat mısız? Şara. Yani don lafzının intikab cesesinden ki cahiliyet akçil şarjı bir akçil. Cahiliyet kaçırdı şarjı. Cahiliyet şu insan sizi tükürü sizi tallı tavan. Betim sizi etikada sizi tallı tavan. Yani navcaman ise kuni kumas fikir karab çakatsa daban emsini zihne sanırlar çok cahiliyet. Yani biz etikad ist, akid ist, kharab iman, esvelam ki emis anda şu cahiliyet. Go insan sun yisi cahiliyet si yeti insan sun yis akli tu dilası taluk tava. Ama şu da Kur'an-ı Mecid imsat mukadab kasan su şu yimri don mutallik. Lahum kulubun la yafkahuna biha. Ya Resulallah yaman çi dil farmak yaman çi la yafkahuna biha magar yaman çi yaman dilersi samjedik kan naço Kur'an-ı Mecid'in bunyadi kitab akli kurmut afala taqilu ve yemisat dilas Resulallah sallallahu aleyhi ve sellem ki insan siz vücuda sandar çi ak tukra agar sun tukra sayyas yemsu suri vücud çutiyy. Agar aktukras andar bigad av insiniz pur vajuda sızasın bigad. Farma Muhammed Resulullah. Sağsa yasa çün diliniz. Bu cahiliyet kaç yapı adı gelsen? Açı insans de akliyeti insansı de dilasın bini de tabi. Ama şu Kur'an-ı Mecid diluk tazkirti bir aklını tazkir kadar. İse fikri inhiraf. Akiyed iş karabi. Akçı bunun higayı icat ediyordu. Yani insansın fikir karab kasan, çi akiyed karab çi kasan, akçı panin metri icatsan bana. Diyem ki insansın den gönahın de surat asandır zahir kasan. Da çünkü bunun şart. Yani insana sumuş karab kasan, çi akiyed karab kasan, çi işi zulüm karab. İçin bidat kara. İçin bir haya bana. Emis anlarca maaşlaki karabi var. Agar emis akir sahiyası he, suma sahiyası he, yigasyan iman burayın andar mulabas. Yan insan sizi fikri andar inhiraf. Akide sandar inhiraf iman şu, tamam netice şu niyaran, emsiz zindagi andar şey tamam gönah dağıt. Ağabey kur bayan Hazreti Huzafa bin Yaman radıyallahu ta'ala anu ya Resulallah sallallahu aleyhi ve sellem tuğundi nubuvvet brunç katmaz eses akı cahiliyete sandar bey katmaz eses faca'anallahu bihazel khayr Allah ta'ala kur as ihsan empat kurun yıkır ata empat kurun yıkır yıkır kata aban Kırç yasan Huzafal bin Yaman manan ki radıyallahu ta'ala anu eşe cahiliyet ismaz. Be'e şeras andar.
مگر ربن کو رس احسان کی اس کو ربن کیا عطا کھر چھو قرآن مجید کھر چھو محمد رسول اللہ یم قرآن مجید تکریق صلی اللہ کھر چھو یمیت امت اس کلمہ ہشنے یہ چھو کھر اسی اسی جہیلیت اسندر اسی شر اسندر یوتہ تان اللہ تعالی نے اسی کھر عطا یہ عام قطع یہ سمجھانے مگر ام پت چھو حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ سوال کران فرمان فحل بعد هذا الخير شر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کھر مچس سوئے سوچ گئی تازہ عقید گئی پھر او بنیادی طور یتن شرط جہیلیت آسی آسی اپو علاج کھر اتن چیز چیز علاج اپو یتن سنان چی لا الہ الا اللہ محمد اگر انسان اس عقید کی قاس کرن کس کریس قرآنی مچید اگر انسان اس بنن اخلاق سلوک صدار ناسی قرآنی مجید یا بیان بین الفاظ ان چیز فران کی فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ خَيْر ادن چو یہاں ہوں فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ کتاب اللہ وَخَيْرَ الْحَدِي حَدِي مُحَمَّدٍ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وسلم اساس کوئی خور اللہ تعالیٰ ناتا وہ خور کیا چھو قرآنی مجید خور کیا چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر حذیفہ بن الیمان ان کرما سوال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسیس جہیلیت سندر شر سندر پت کر اللہ تعالیٰ نے خور ایسی عطا مگر ونی حد چھو میون سوال اسما وچھا یہ پت بیشا چھو خطرناک سوال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اسی خور اس ممکن وچھان چھے این پت ما وچھا وچ گئی ہے قال نعم فرمخ صحابو احن الدهيا وچو قال پت ملت ابو جي شاه بعض شرائي حديث او شي لخمون کي يسي شر اسا چو قال پت رسول الله نشان دي کر بس يا سا کوئی شر تم ساتھ ملت اسندر یعنی سات شہید آئے کرنا حضرت عثمان بن نور ہے رضی اللہ تعالیٰ اشارہ کو کہتے ہیں شروع شہادت عثمان رضی اللہ تعالیٰ مجھتا ہے سوال خلیفہ المسلمین اس گھڑنک شہید گو مجھے سکو چھو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یہ محدثین نشان دی کران چھو یہ شہر حسد چھو کس حضرت عثمان سے شہادت تیم کیا چھنے حضرت عمر سے شہادت نظر آوا تی چھنے شرعی تی عثمان اس کور مگر ایسی شرع تشریح کرمز چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسا شرع ایسا شرع سے شرع سے شرع ایسا سوال یم محدثین لیا کان چی رسول صلی اللہ علیہ وسلم فرمو آتوئے وچو امی کھر پاتے بیئی شرع سو شرع کیا چھو حضرت عثمان رضی اللہ تعالیٰ سے شہادت سوال کیا چھو حضرت عمر بن الخطاب سے شہادت کیا چھن شرع آمزین تصویر کر یہ نقطہ سمجھو دے اصل بنیے دی طور اس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سے شہادت چھے سو چھے گرو کر یاد ہے سمجھ تین شہادت کن سے اچھے گرو سو چھے گرو نہیں داتے گرو حضرت عثمان سے شہادت چھے پنے باتھل گو بس اسے گوار چھنے آسان انسان یہ حمل کرن چھو انسان چھو زیادہ بیدار گزیا مجھے بیداری میں کوئی گھرن حمل بچ ہوشار روز مگر اسے گھرس اندر پھٹنے چھنے باتھان اسے گھرس بگر دی کمیس الزام وانی کمیس شکایت کمیس کئی مقدمہ کمیس کر
İşte yasa çöy yüzüyor. Resulullah sallam şerli bir şahin diye kırmızı çene. Yasa çöy. Kimsin şehadet? Hadreti? Osman bin Nuray. İkisi var ya zihar sallam. İşte dökli şerli çöne Müslümanı. Çünkü berbat kar. Or yuhay şer şer beraber şer bana ne Hazreti Umar radıyallahu teala anhu dersin mi lan işin şer şer beraber bu nita Müslüman millet mi şer yok ya ama şerlik asrat ve cez beraber çadaket bu nita yuhay kafucu batı Hazreti İmam Hüseyin radıyallahu teala anhu Hazreti Ali Murtaza radıyallahu teala anhu dökli şer داخلی شر رسولتی یک پای آن پای سمجھو کہ اس ونو کی کان گرچو محنتی اتحاد باین مالیس گبرن مگر داخل کرجی دشمن چونت گر سکان گین کریم چون شاد سیلی مگر یم ساعتی من داخلی دشمنی گتان چونت یہ گرچو کسا برباد داخلی شر از گسا واری اس وادی یہ نقطه چو خاص کر اس منکن ضرور ہے مسلمان یکی مسلمان انہوں بنیدی طور مستقبل وار رب چو اللہ بالغیور مگر ظاہر چو باسا سون مستقبل چو وار تاریخ اسے لڑان چنا پانوے اسے مسلک بغزیا گئی نا اس اسے شرط اسے نے ملت اس قتم گئی اسے اچھنا منر کی بچی چاہی سے بروکن یون مستقبل گوز ایمان اس پر روزن یون دین گوز محفوظ روزن اچھے یون مستقبل پان اس کنا برباد من گرد اچھو مسجدن اندر دیو ہے اختلاف اچھان مولوین انسان زبان ان پر یدن تربیت گسا گا سن اتو چی اختلاف بابا گو امسل پرمدش کس پر چی گسا اختلاف اس چن خور بچو نیزان اور یہ شار چنم نبری ایمان کیا نبریم شار سمجھا یہ چن نبریم شار مگر یہ شار کا جن چمی زمان ہے اس گرس مس محسق اور بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو نعم اے حذیفہ امی خال پتمو چھو دوی بے شر فرمو کی مکر بے سوال وحل بعد ذلك الشر من خیر یا رسول اللہ اسلام چھو اس خال ام پت فرمو بے شر مگر یہ پائی پیدا ہوں کہ امی شر پت یا بیٹی کھوریت امت اس اس سوال اس اندر چھو تھوڑا وضاحت بیان کر محمد رسول اللہ نعم پر حذیفہ امی شر پت یا بیٹی کھور امی شر پت یا بیٹی کھور فرماز وفیه دخلون مگر یہ بے خورین اتمزا دخل کیا ایسے دخل شما تربیت خطر وان بتا ہی آگے دلیل پا رہی دیتے ہیں استدلال نص سکر بیا مرحل چا آسان دلیل سمجھن تشریح ضرور ہے سمجھن اس بات اسمان کی خور اس کرو تشریح شر اس کرو تشریح تو سمجھیں جہیلیت اس کرو علماء تشریح مگر وار یا نصوص چا اسمان یہ من پان تشریح کرو چا محمد رسول اللہ اسے چھنے ضرورت مسلمان گیسے دچن خوبر گیسے نیت قان لفظ شو پیغمبر قلی مسلسل استعمال امی پچھے تات وضاحت پانے پیغمبر کرمز پچھے لوکن اس وضاحت کرنے ضرورت یہ سمجھو تو لما خاتون آخائی در خدمت حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی صحیح بخاری قدید مفہوم کرمو تو بیار سوال کرنے سے عائشہ رضی اللہ عنہ مفہوم بولتے ہیں یہ مساعت اس نماز پرانچ خواتی اور این بچے سے ریتے دو ہیوان نماز سے استراوان نماز چن جویز پر نماز چن گناہ پر
Empat yedi es Mahi Ramzan bıçağın ki Ruz deriğinden ayyamın mesi yim dua yuvan Eşi Ruz'u travma Sayıca Bakın yim uyduğum ya Mahi Ramzan ki Ruz'un şu kaza Bakın namazın şu kaza İşte katun karan saval kemiz Hazreti İşte din bu ne diye samcın Saval kemiz korun katun kemiz korun یہ سوال زن کرو تو عام پٹھن اگر اس نماز بنا چن خاتون ان چھ چ تراو دی پر دی تے چھ نی پتہ من چھ قزا ماہ رمضان اس کیا قزا روزہ عام سوال چھ عموم جواب دیوا تر تو دی دیو شباش کری تے پنی اگر غلط تے اس تو کیا باسا تچھ جہنس من جوان کی بنو جواب Ahmet. İnşallah hiç af cevap değil. Alias. Beyvani. Takriba kerim kerim şu bir cevap sayı ulama ile. İse sayı mahir sayı namaz ise yasa ise prehtire de pahat var bu. Kes mücün işi repeat karı. Beşin pahat namazı repeat karı. Dersi mücün. Mahir Ramzan şu veri asmanız akil ki pahat daha kam veri kis veri asmanız kundi tarim. İse yatman için maşakat. یہ جواب جو پرتھ سوال دیوان صاحب جو ہے یہ آسان جواب یا منی دای محترم فرما کہ نماز کی تی زبردست اہمیت تے کیا چھ پانچ لگ پر مگر جواب کس عقل تل کو سوچ اصل تے سمجھ اگر زیادہ اہمیت ہے تے اس یہ ہوتا سا اہمیت مچلی سوال یہ سوال کہ مزوم حضرت عائشہ رضی اللہ تعالی حضرت عائشہ تا یہ جواب دین کہ میں تا جیسس Debes ya khatun teşine pay, hoçu priyatı deyatı. Yiçe variyasını akıret bunlar da soğur da, dayı bara pat, yiçe asan, tabacı tom. Halat uçuk yaç. Ama içi benen ki İmam Kur'an-ı Mecid'e sari kod behtar tafsiyat zanen veriyaz. Dimas Hazreti Ebu Bakır Siddiq Raziyya. Umar ibn al-Khattab, Osman ibn Nuren, Ali Murtaza, Abdullah bin Abbas, عبداللہ بن مسعود بڑے بڑے کبار صاحب خواتین مسجد میں حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ کیا ان کے چن مقام کے قران مجید اندر سے بعض تم اہم نقاط یہ میں صحابہ کی حالت میں ہے تجا سمجھ جوان یہ بد قسمتی ہے ملت اس ام سے حضرت عائشہ اس پر حملہ اس کر رضی اللہ تعالی قرآن مجید ایک واریا نقطہ چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات پت کم حال کریم چھ صحابۃ الکرام کی واری صحابہ حضرت عائشہ پوچھا رضی اللہ تعالی یہ قرآن مجید ایک نقطہ چھ واجہ کا ذکر سے واجہ بھائی سے چھ نہیں کہتا اس مس کیا خاتون چھ منن کہ ماہ رمضان چھ روز کیا چھ ماں نماز سے ماں آتھا کم ایسی جواب دیتا کم نے یہ سا جواب دیتا مجھے کیا بلس حضرت عائشہ نس احروریت انتے رسول اللہ نس احروریت انتے ابن حجرم جو صحیح بخاری کی شرح سمدہ لکمت صحیح بخاری ساری خود بہترین تو طویل شرح تو امامی حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ بعضا چھو لکمت کی یہ حافظ ابن حجر صحیح بخاری کس شرح مقدم لکمت چھو اکیس وریت چھو لکمت ام پت رو تھوڑا وقفو کرن ام پت کرن صحیح بخاری کی شرح شروع پنسان وریم چنی شرح دیو کتن سی ورا سب بینی دی تو یو چی دین سو فا ان خیر الحدیث کتاب اللہ اخ امام کیا اسی لاج پنسو بری پیغمبر سجن حدیث شرح کرن صلی اللہ کہ جب میں سمجھان کہ فا ان خیر الحدیث کتاب اللہ ما خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم اگر یہ قات خبر اس اس ایمان اس نا اس کا سا پھگی تزادات ان شکاری مسلق ان شکاری جماعت ان شکاری بنی دی جو تو مسلمان اس کلم کلو چھنا لا الہ الا اللہ محمد رسول اللہ بیچہ اپن چا کہ کنا اگر کا شافی ونی بہنا سسن احمد بن حنبل امام مانت تب اس گستاخی کر اگر کا مالکی ونی بنا سسن
İmam-ı Şafi imam manan ne boz gusta ki kırın. Mağar İslam'ın kalır ne var? Ya kalır. Lekin agar yu hay kalan paygamber sins imam atas mutallik ruh bani. Musalman roja. Niçe bunye di barasın Musalman. İmamın da paygamber sins imam atas şefarak sallallahu aleyhi ve sellem. Yeni kahti imam kari kat emişe delil din. Çasakin. Ya Kur'an nata hakça Müslümanız delil pisi. İza sahhal hadisu fukhu mazhab. Makat ayim kaçta ki paygamber siniz kalama sakla delil çöldüz paygamberiz. Paygamber sizin kalam şu mazhab ko delil. Sallallahu aleyhi ve sellem. Nes ahharuliyetun anti. Hey Ayşe Sidi kaçız var mı? Çekil bak kuruyuz sabah. Sabah da haruri. İbni Hacer ki lekan harur asa çe Kufa nebar ak zı kilo ak zı nil dur ak yeti bünyeci kavar ispadı gülü. Ya subhanallah. Hiç kod patlı olursa. Alaka biz Ayşe Sidi kavarın kavarı. Dibnes. Asiyas yim ayyam yivan Resulullah sallallahu aleyhi ve sellem'in hayati maz asiyası ruhuz da ruhuzdan kaza kara ne mazal esi kaza kara açın yedi cevap açın palsat sanırım diye kaca samacı mı yeni peygamberinin doğru mübarek os asiyası namaz doğru var ruhuz es kaza açın sanırım hani yim as katka elinde yim katı için bas yedi için Resulullah sallallahu aleyhi ve sellem doğru asılda iyi kara Peygamberin hesine iyi sallallahu aleyhi ve sellem. Falsa bacım diye nasıl ben bir. İse Resulullah sallallahu aleyhi ve sellemen hün insat nasıl bir tarz. Ama cezbenen al iltizam bine talib edemeni iyi katta kadar zihniz mi sayı. Diyin şu bünyeyi al iltizam bine nas. Yeni sadece eskan maslı sana açı delil sana. Aziyet cezbenen. Dayım diyor şu al iltizam fi tafsirin nas. Yem saat ezi delil tasri karav patenti ka savas delil tarash kar atu chak manaj kin sar ki bat sinko eska thai ka yidgo dien takri la kor ka yidgo dien bor pan jal su jalu sa o sidi pan jo dien ache dien as minja miza lagan aksariyat falan mori sabas as yud bor pan jalu ay mane ka yoh se ichne dien Tasavvuri cemaati inşallah kılıyız anda. Din şu bünyedi fe inne hayrel hadis kitabullah. Ve hayrel hadis hadis Muhammedin sallallahu ya Resulullah sallallahu aleyhi ve sellem yem saati patesi bey şarbı şu en patesi bey kır farmam naam. Sahabu en şarpati beyi farmak ve fihi dekhan. Mağar atmaz ki asil dakan. Dakanası var ya şerh gımız. Lekin yine lafın yüzüne Arabiyasına çıkıyor dükkan dühis var. Bazı muhaddisler diyor ki yine lafın da sadece bünyedi dükkanımız kurup peygamber sallallahu aleyhi ve sellem. Dakanası var ki zahiraz çiğ mağar bıtay du. Hal atasını vaziye geçen İşte ben dakinesi şerah karan, magar bayan karan hadis ukrabi kuşu Hazreti Huzafa bin Yaman radıyallahu ta'ala anhu farma ve ma dakinuhu ya Resulallah. Ya Resulallah yedisi ki dakine de lafız istemal kuru, yuvayla di dakini kerç. Ya da kasım dedi. Sahab sahabı yıkat zabgını mücü ediyiz. Arbi sahab ne ise aksan? Tuğtanı lafız. Zorun için. Se gol yemi sadesi delir ratavna tatma jo lafız aysna empat jo sahaban jo zarurat kamas arbi ositi lafız samjal mama dakhnuhu ya rasulullah sallallahu alaihi wasallam mama ta jo dakhn kya si ya rasulullah sallallahu alaihi wasallam baz ajisan abu dawud khadil se atman se ishara farma la tarju qulubi qulub qaumin ala alladhi kanat alayh farma sahaba is dakhan chala
آسی سو دو ات بیت یم آسی من کن دل چی تیم نه روزانه تیم دل پاته دل من دست آب یم دل آسی من کن چی یم دل نه روزانه تی دل یه ایت دار من دلان کس فرق خشتر روز کرد تیم انت اتیا دلان فرق تیم از دین یا سال دین از کاتر از کردن تیم از بسیج دین کردن تیم مقصد از دین رو برمود با تیم از کات کردن تیم از یا سال دین از خدمت کردن آچی یا سال پارکی بود سونی مسلک بود برمود با مگر مکلی مسلک مسلک مکلی یک من ماچه مولی سبودی ناواز خوان باسه فلان مولی سب تو فالوور تے سمجھن یوس کا تم کر اگر بڑی امام تے اس کرم بو بوزے تو تم سو دلانی فرق دین دل کا می خاطر اس دین کا خاطر سن دل کا می خاطر اس اسن نماز مسلک کریں نماز مولوی نے اس خدمت بو کل تو فالوور سے فرمایا سوزافا یہ دخن آسی دل یت پٹ اسی چھ یم دل روزن تے پٹ یم بدل مگر یہ حدیث مبارکہ سندر سے بدل تشریح کرم فرموک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دخن سمجھائی وہ واری الفاظ سے یہ عربی کی چھ مگر عربی صحابہ دیکھ میں سمجھت فرموک قوم یحدون بغیر حدیث تعرف منہ و تنکر فرموک صحابہ اے حذیفہ یہاں چھ دخن سو لوکا آسن عوام اس ہدایت اس کن بلاوا لوکا آسن کو کن بلاوا ناو آسن ہدایت کھوا ناو آسن دین کھوا مگر میں نے سنت اس پر آسن نہیں پکان خطرناک کرتا فرمو کھر آسی شا کھر دین اس کام کرن دار العلوم بناو جماعت دین کی خاطر بناو فرمو قوم يحدون بحدي يشي دخن ازنا اچھا یہ تصدیق کرن اس بخاری کی حدیث محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ یا سی لو قاسن دعوا کران کہ اچھا پیغمبر اس کو نا دیوا بے حدی دعوا اس میانی ہدایت میانی مت ہون مگر بنی دی اصل تات مشنس پر پکا لو کلا اس بدل پاس تمہارا اصل نقائص یہ چھ تہندین دلن تو سانین دلن میں فرق روزمس بیان کر محمد رسول اللہ دخن آسے لوگ آسن سانی ہدایت اس کتھا کران پھر اندر آسن نہیں ہدایت کلمہ بدلیو با کیہن بدلیو برابر بوجھ اس صدا شد وری بوجھ لا الہ الا اللہ محمد رسول کلمہ چاہیے ہوئے خلاصم مسلمان اس ونه دوه دیجی حدیث مبارک واځه یی پار دبا نه دکته کی حدیث مبارک می مولوی صاحبن بکری تی هه فلان یی کاتی چې حدیث از مخالف ذهن مو نه نیول مونږ دلان ته سان دلان شي تمیم سات حدیث اسنه لا بخان تم سم ده بنی دی یو حدیث اسنه یسی رسول الله صلی الله علیه و سلم فرمود صدق بری بمو فرمود کی دخناس بعض علماء چاکر دلن آسان قدور بنیتی لوکا آسان شخص پرست بنیتی مولوی پرست بنن جماعت پرست بنن مگر دین روزک نیاد مگر دعوی آسان میں نہیں کرا شا برابر اس کرن تا آپ لابزا چلے ڈالا یوس جو بنی رسول اللہ محبت خدیث سمجھاون جو چون مانے نہیں صحابہ تحسی رسی حفظ بار بار بعض باقا ذکر تہ کرا صحاب کیا اس کا رضوان اللہ علیہ مجمعین بیان کران حضرت عبداللہ بن عمر بن العاص رضی اللہ علیہ جو بکری ہوئی کتاب زیاد بحث بلو اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین چھنے کہوت لیا حتی کیا کر اہلی حدیث کیا ہے آنے جیسا چلی یہ حق والے میری مولی سے بنو نہیں ہے بسن یہ ارچین مانے نکات جو مرض جو سب کو دور ہے کہ دکھن مان چکے
اگر اہل حدیث پنس پانس آسان مسلمان گاس آسان بیان کر محمد رسول اللہ بس امی اپو شکی صحیح جا بند مسئلہ کس جا استاد کلمہ چھ بنیادی اس یوی پر مچ نہ لا الہ الا اللہ توحید پتہ چھ محمد رسول پیغمبر کریم دت میں نات کس بیان کرن عبداللہ بن عمر بن العاص رضی اللہ تعالی شکایت اس بوز نظر عبداللہ سمت لکی شکایت اخیوان میں ایسا بوز کیا چوئی زندگی میں فاصل کرمز بروز دوئی روز در بروز دوئی افتیارہ کرنے کنی دو ایسا عبادت چھنا روز در ایسا عبادت کنن بیوز زندگی میں فاصل کاری بروز در سن دوئی کھاو یہ کتا خطرناک فاصل بظاہر کا شاباش کریں محمد رسول اللہ گیس نہ کریں ماشاءاللہ سانے صحابہ مسجد یم جذب تھاون وے یم دپان اس روز عمرے یہ کو قیاس اسن چلا اہل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جو فاصل کرم دنیا زندگی سے لاکر مکر اخرت بساو تاسو مجن پیغمبر اس پر اسی من نظر صلی اللہ علیہ وسلم انشاء اللہ تعالی پتمیز بریفمیز در گزر کرمت اس پر عمل کرن فرماس حضیفہ بوز عبداللہ بن عمر بن العاص بوز دنس کی ما سام من سام نس حضیفہ عبداللہ دبنس یس سنس امت اس اندر فصل کر بروز عمری وری کس وری اس روز بروز وری کس وری اس ما سامع الله تعالى قال انت مش عقل وتكم تچن اش يوند حق شنا تچن جسم يوند حق شنا حلال زين اولاد يوند حق شنا حج عبادت چه عبادت من اخبر محمد رسول الله صلى الله عليه وسلم كان شخص روز روز بغير ناقا عمر روز پر ما سامع من سامع ابدا اچھا صحیح مسلم حدیث بوجھ بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صام رمضان من صام رمضان ثم اتبعه ستا من شوال کان قصیام دہر ہوگو صحابی ہوگو فرموز اگر عمری روز در روز اخ روز تشنی کو بود گیب چتاب ہوگی اچھا یہ حدیث چھو تمام صحابت متعلق دی اسی متعلق دی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ شخص ماہی رمضان اس روز در روز یہ شخص ماہی رمضان اس روز در روز این پت روز شوال اس مسکت سن دوہن شین دوہن نے پرتوری ماہی رمضان این پت شوال شد کان قسیان در زن کے روز عمر روز در سمجھائی وقت خدا با بروز عمر روز در اکتی کسی نو قبول ممتی اسیوان مانت روز شین دوہن زن کے روز عمر روز در فإن خير الحديث كتاب الله سكت بوچ من كان من جلوس من بور جلوس گو يي چسي يتي چا يتي قصت سا روز يم چن سي دين چ سو ي بيان كر محمد رسول الله يا رسول الله صلى الله عليه وسلم ام پت يا بي خر فرمو يي خر رسول ياس مگر اتما زاز دک ام پا دلی تسوی کرک فرما قلتو فحل بعد ذالک الخیری من شر نکن بیاد سوال سمجھ جائے وان گوڑک سوال کو شو گوڑک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما کی اس اس تو ہندی نبوت بروان کات اندر جہیلیت سندر بے کات مزاز شر اس ام بات برو کیا اس وچو وان قر اللہ تعالی نے دینو کر اسا عطا ام بات ما وچو اس دی شر فرموک شر وچو ام بات کرو بے سوال کی یا رسول امی شر پت وچو اس دی کر فرموک وچو مگر اتمس کی اسو دکن و یا ات کر اس مزاس بلا وقت ات کر اس مزاس مے کر بیا سوال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ من تو میا یس دکنو کھر اس نے ملاور دار ایں بات میں یہ بیشار السوال از جواب محمد رسول اللہ صلی اللہ
عليه وسلم فرموك فرموك نعم صحابو امي كربتي بيش مگر رسول الله سن کر اس شرف پانے ہم کو سوال وے کیا جی کیوت کیا رو ا بیش مگر رسول الله سن یہ شرف شنا اخرس بدن ایتن امی نشان دی چھ پیغمبر ما پانے بغیر سوال کر صلی اللہ علیہ وسلم فرم نعم دعاء على ابواب جہنم سمجھے ما فراز حذیفہ شاری ما پت خطرناک شاہ بغل شار کت پوٹی دعا تن علا ابواب جنت سو شارا آسے یم واز پرن ویل آس تجا سمجھے ما تم آسان تبلیغ کرن ویل واز پرن ویل ممبرن پر کھسن ویل سوشل میڈیا اس پر دین تو علا دن ویل ممبر اس پر کھسن ویل خطرناک حذیفہ اینے کھر پتی بیئی شار مگر یہ کہتے ذریعی منبر اسمیر خسر والی من ذریعی شاید صدح شت وری برون نشان دی کرمز محمد رسول شاید خطرناک شار یہ کہتے ذریعی یہ مبلغن دی ذریعی دعا تل فرماؤں علا ابواب جہنم یہ ماسنا منبرن پر کھسا تبلیغ کرا دین فلاوان بسایر مگر بنیاد یہ آسنا جہنم کے دروازے پر شکریہ رکھا تو حدیث پانتی پری پانتی کری اس خرج کچھ ترجم پری پیچ برابری ہے کچھ بتا بنا حذیفہ تم کیا کوئی سوال کیا این کھر پاتے یا بیئے شرمز نعم من پانے کرا تو دعا تن اللہ ابواب جہنم شر چھے پہ یہ خطرناک شر کی پہ یا سی دعا تن دعوت دینش کم کرن تبلیغ کرن وال یم آسان بنیادی کمن جہنم کے دروازے دعاۃ علی ابواب جہنم من اجابہم الیھا قذفوہ فیھا فرموک یم آسان بنیادی تبلیغ کرن مگر اصل آسان جہنم کے دروازے آسان پانے جہنم کے دروازے یم لوک یس کت آسن بوزن پان کت چھم جہنم کے ہم اس برن جہنم اس پانے پان آسن جہنم کس مگر یس یس کت بوزن آس تم زندہ جہنم اس دے دعا تل علا اللہ جہنم اسی حضرت خزیفہ بن یمان رضی اللہ تعالی کت بوزن یہ شر کس آسی یوں تبلیغ آ سکتا کہ کیا اس پھرک پرستی آئی پہلا من اسا دین اس خدمت مسلک پرستی فہلائی اسا دین اس خدمت دین کو تا واجد قرآن کس حقیقت اچھا آپ تا رج گنجائش رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث اچھا آپ تا رج گنجائش سو کون چھو دل گا سکتا کون چھو گا سکتا تو بار بار اس بار بار پران چھے کہ لقد قان لکم فی رسول اللہ تیل کیا پران کیا چھے چھے کیا یہ دیل مجھے قدر ناک چلے تمام مسلمان من کی اس دور اسے یہ چھے سائل کو سس سحلاف یہ حقیقہ سمجھ جو انتو مجھے سس سحلاف اس ایسے دو خود دو دین مش متنفر کرانا آگے نا مسلک بھائی پارٹی بھائی ممکن چھ اسما سُت طبق یس واریا حالو پریشان امی چھ ذہنی فکر ممکن یا پر چھ بے پردگی یا پر چھ سوشل میڈیا یا پر چھ دین اس متعلق شبہات امس مسلمان اس پر دیما کر شکوک پر دیما کرن الزامات اسلام اس خلاف یا سمجھن یہ مولوی کیا کو سن سن یہ غلط ہے یمشی مانان کہ خاتون جدی اسلامن حق یہ غلط کہہ رہے ہیں ولکہ میں کتنا دن ساتھ بیٹھوں جمعہ تو بوجھ نہ یہ امام شبہ ذہن اس جمعہ راوی کا سنن دور ابھی جو نبی ایمان والا تھا اسلام نہ چھ لیے یہ تلوار سے پھیلا ہے ابھی جو پانے شکو کو شبہ کا سن یہ خدیب اس کی ہے یہ کہہ رہے شکو کو شبہ یہ کیا جمعہ تو بچن مستقبل ٹکراؤ
یہ نوجوان چھ پریشان یہ امس بیمار بچارن بدل امس چھ چلیجی بدل اجتماعی یس سوشل لائف سنجا اتھ مز امس چھ جاب بچارس چھ بیکار امس چھ بس اوقات مول آسان وہن ترہن ورین تعلیم اگر نہ جاب یلی تو سوس دو در بلی امس چھ یہ پریشانی تم یا پچھ بیا ہائی امس چھ وایہ چلی موقع گسی ہنے سینما حال مز گسی سیاسی ڈپلن مز بیا امس اوس ات دلس دیہے سکون دیہ نا یم شبہات کریا دور یہ جمعہ دا مولوی صاحب ونی ہسا دین کیا تقدیر کیا انما العسر یسرا فانما العسر اے آسان اسائی کہ اللہ تعالی رب کی ایت کری ریپیٹ کر بتا اس میں سختی سے کیا چاو انما العسر یسرا دائرہ فانما العسر اے گابر ما امس ممکن دل بیہیویر تنج جو یلی جمعہ دوی سپیچ نہ مولوی صاحب بوزان امس دس دوی چھن علاج اتی چھ برابر امام یہ نماز اگر یہ آسے میں مولوی صاحب مقدم تقریر کری نماز سے اکی بج باس پانچ منٹ کر اتی چھ دور کن کرمت مولوی صاحب امس چھ چلے چھنا ایمان سما چھ امس امس علاج یہ کر یہ چھ سن جرم اس اس منبر پر کران دعات علی ابواب جہنم بیان کر محمد رسول اللہ حذیفہ یا سچر اس منبر پر کھڑا گس ہمیں ذمہ دار اس منبر پر کھڑا گس کہتے ہیں دعا تن علی ابواب یہ مبلغ اس پان جہنم کے دروازے پر مگر یوسف ایمان برو خنا اس تم اس سو جہنم اس لگا یہی ہو رہا کہتے دین کتا پنسا خود بچ جمعہ وریتس وریتس نا کنی پنسا کس خود بچ پنسا ہمز یس نوجوان اس اپیل کر ایم سن چلیج دور کر ایم سن شبہات اسلام اس متعلق یہ چھ وار بالکل خطرناک پنسا خود بن بس کوتا حصہ چھ اخ کہ نوجوان اس سن کے چلیج چھ نبر کر پریشانی چھ اسلام اس متعلق شبہات پیدا کر علاج کا چھو یہ کو گس امس اس اکی جائے منبر اس نے اجن سوشل میڈیا پر کھسا سو شان سے بھی تک مقابل آ رہی اکی کے خلاف تاز بلن اکی کے سنان مشرک بیا اپنا بیس مشن یہ سے نوجوان پریشان چھو امس اس دل قرار ضرورت یہ کٹ میرے اس رب سن اس کا رس پر یہ چھ اتی پریشان اتی پریشان باز پر بجے تو کی بوجھ تا سمجھن رٹیر بن عادت بناو باز پارن تو بوزن عبادت یہ عادت مگر بد قسمتی سان عبادت سارے تبدیل گمت عادت ساری روزدار روزان گھر پہ روزدار روزان مل بڑھ زن یہ خاندنی حساب پکان نماز گھر پہ یہ عادت بنوت اچھی عادت دین چھ عبادت یہ کت مز یہ تبدیل کو عادت تبدیل تو عادت مجلس گھر گس بنیادی اس نشان دہی کر رسول اچھی پانے وضاحت کرزیفہ اس آخری خطرناک شر آس یہ کر مولوی پانے کھڑا مسا ممبر پہ کھسا تبلیغ کر دعا دعوت دین بظاہر کر مگر آسو جہنم کے دروازن پہ پہ کل تو یا رسول اللہ شرح ون فرا کل تو یا رسول اللہ صف الحم لنا یا رسول یہ مولوین ہند تذکر کور کہ یہ آسن جہنم کے دروازہ یہ نشانی ونی خطر زبردست سوال حالانکہ شرح سے رسول صاحب پانے کرم دعا تن علاب آبی جہنم مگر حذیفہ بن یمان مثال کی بوجھ نہ پنہ یہ آسان ممبر پہ کھسن ون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ون یہ نشانی ون اچھا دن خبر امریکہ پہ ما وار اسلام تس ملین ان کا کام ہے احد تم مسلمان اس کت پہ سمجھان کہ تم کر اسلام حمایت مسلمان کس پہ سمجھ کہ غیر مسلمان کر میرس ایمانس مضبوط جب ممکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
یہ منتب اسی یہ نشانی من تبلیغ کرن والے نے فرمو کہ ہم من جلدتنا لوگ یا اس اس پن ماز ماس پانی نہ سن گئے چل چل چمڑی چھنا منا ہم من جلدتنا نہ تا کہ جو شکتی ماسن گئے اس وار کرن یہ ہمارے یا اس پن ماز يتكلمون بألسنتنا يما اسنا منبر پر مسلمان نس بول بولان سے اسی اج بازن جی اسلام اس خدمت کر يتكلمون بألسنتنا يما اس سان کت بظاہر بنا ہماری بولی بولتے ہوں گے مگر کام اسن بنی دی کر یہ کہ بسا اوقات انسان دانستا اور بسا اوقات ایک نادانستا سن ماشی تیل کیا اس گسیا مسلمانی تقسیم کت پر امیس اس علاج دینا سندر امیس نے معاملات ہند علاج دینا یہ لئے بوزی زیادی دلان ہند علاج قرآن مجید چھنے یہ لئے من نہیں مزان کتیا پنسا بری ایسا یہ خدب چھے بری ایسا اس پران ممبر اس پران کتیا خدب چھے ہم قرآن مجید کی شرح حضب پرنی بار ہے یہاں جو قرآن مجید اس پران زور مبارک آزاز کرو اتیس پانچ دہ خطبہ گژھہ یم کیا نوجوانن یم چیلنج دہ خطبہ گژھہ کم سے کم آت کیا بلکہ پرت من خطبہ مس گوس کیا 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 یہ سن نسل چھ اگر یہ حال آز رو یہ ون کے اس پانچ سال کتے آس سن بچ اسنا مسجد تم پڑھنا کلی نظام تعلیم کم سکول میں کتے پڑھ اسی سن سادگی ہوں دور وچنا سادگی ہوں دین امانت مگر سن بچ کا جاتن مسجدن اگر یہ حال سانی ممبر ہے مسجد اتنی تصور دین ہو مسئلہ کن ہز داد دار العلوم ہن داد تنظیم ہن جنگ جدا مفتی ہن ہز پان وے لڑا بسے فلاں مولی مفتی فالو کران بسے فلاں سو فالو یا مسلمان سے ذہن اس مجھے یہ سو طابق یہ اسلام پسند اس بنا یہ چھو بنیادی تقسیم ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسوانی تم کو ماسن تیزی فہم من جلدتنا و یتقلمون بی السنتنا ہم پت کر حضیفہ بن الیمان بیاخ سوا رضی اللہ تعالیٰ عنہ فرمان قلت فما تامرنی ان ادرکنی ذالک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ زمان اسلام اس کیا حکم چھتے کر اس کیا کرتا ہے صحابہ کو صحابہ نے دعا فرمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یمن مولوی نے دعا اسی بول یم دعوی دین سانے قصاصن بظاہر بولا یم سانے جسم کے ساسن ظاہر مگر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کیا کرتا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بان کو ٹائم شو ٹائم ہوتا چلو چل گو یہ حدیث مبارک ایتی تھاو انشاءاللہ پرو کو ساتھ ہی کرو مکمل کیا یہ اسی وہن موضوع چھنے چھ بڑا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اس زمان تمہ گوشنی زمانہ کیا مگر اشنا منکل مشنا برابر جی اس کیا شام ساتھ کرو بس اخ لفظ پر بھی انشاءاللہ اگر تم ساتھ بھی موقع بھیلو بکر شرات فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تلزم جماعت المسلمین و امامہ بس ترجم کر اس مسلمان ہیں جماعت آسی نا تحسید رجوع بس بیش امامن امام جماعت اس آسی مسلمان ہیں امام اچھے جماعت کیا چھو امام کیا چھو اچھو وسیع مانی چون تنظیمی سسٹم دی تلزم جماعت المسلمین با امام اسلامی جماعت اسی روزی گیرو چی امامت اسی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نیچ امامی تیم ساتھ اس نظر جماعتی تر جاتا کر سمجھا اسے اسلام اس اندر کیا شو اگر جماعت و کنسپٹ تی امام سن کنسپٹ پر کیا چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انشاءاللہ یا اس کم ساتھ موضوع بی اذن اللہ
تکیا ات متعلق گژھن سوال تہ تہ ترن گژھ سمجھاؤ کہ عالم اسلام یس تہ پرین جدید تاریخ یس ترہن ورین اس پان وچ یعنی یم تہ اس یتہ نوجوان چھ وہ وری وت اس پان تاریخ وچھل عراق سیریا وغیرہ تہ سمجھن عالم اسلام برباد گو نا یمن پت میں وہن پنسن ترہن ورین وچھ اس پان وچھ لیبیا İşte ye nakti şu Resulullah son temsat hal kurup. İşte sana talzam cemaat al muslimin. Cemaat al muslimin kya yema asma. Adı yemen hekran konu hekran kaysa. Masum asma. Ne? İmam masum asma. Ne ye zorunlu ne ye. Lekir fir bir Resulullah son neka talzam cemaat al muslimin. Kuch bir yok. Cemaat ne var bir کچھ بھی ہو امام اکرے جن مسائل ہمش علماء مانن کہ جماعت اچ ز تصور اسلام اس کس اگو منہج اگو منہج دین اصل کیا ہے فان خیر الحدیث کتاب اللہ وخیر الهدی عباس عبد الله بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمان الجماعت ما وافق الحق وان كنت وحدك تصور جماعت صحابہ یہ حشمچ نا فرمو جماعت وہ ہے جس کے ساتھ دلیل ہے اچھا مجھے ویسے یہ جلوس بولو سر جماعت تصور عبداللہ بن مسعود فرمو الجماعت ما وافق الحق جماعت سو یمن سے جن حق آس یمن سے دلیل آس و ان کنت وحدک اگر تو کلی زودی کھڑا آس لو قاسم چا سجن ساسک اکیلا کھڑا مگر دلیل چھت سو اچھا سوچن ایم کنے کہ جماعت اچھا کنی سو یہ کن بیان کرو بھن چھن کہ امام شاہ بن احمد بن حنبل امام یو بھو نبار آمد نہیں یہ کن فرما بھن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی مفسر قرآن مفسر قرآن داخت تصور جماعت اچھا سوچ اسلامی سیتے چلو سو کرو انشاءاللہ کنی ساتن اللہ تعالی سو مانگا پردگار اس کر فہم قرآن اتا ربا اس کر فهم سنت عطا ربا سانی گنہ کر مغفرت پر دے سانی پریشانی کر دور پر دے راشی ما پر دے گارا یہ چی مار مسین اس پر دے گارا سین سی ایمان اس کرے فاز سین اس گھر کی سوکار اس کرے فاز ماشی جی پاکیز کی کرے فاز ربا سانی حالت بڑھ کر پر دے گارا یہ مجھے شریف کی تائمی چھتا ہوں یہ دو مکڑ مکڑ بنار خلاق اس اندر ان کی کہما اس دے میں سے مدد کرو مجھے آئی مکر اس کامی اندر پر دے گارا ولو پر دے رحمت سے ربا ولو پر دے رحمت سے یہ خدمت کران نقد دیوان مشورت دیوان نماز پران یا یمن درسن اہتمام کرا پر دیگر کیوں دنیا کرا با کیوں دین کر آبا کیوں آخرت کرا آبا اسی تی تحسین جمعیت مطلب شبیر سے بس قیادت سندر اللہ درہ شیئتی یک علاقہ سندر تنظیم روکی بچھان اللہ تعالیٰ تھینو صحت و عافیت بہتری مزید ترقی عطا مگر یہ ہے کہ چکے سون دین چو سون مشن چو سون تحلیل چا یہ ہے الجماعة ما وافق حق وإن كنت وحدك فإن خير الحديث كتاب الله وخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم هذا وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.